مبارک ہو شگے گھر دو سرا تشریف لے آئے مبارک ہو محمد مصطفیٰ تشریف لے آئے مولا یا صلی وسلم دائماً ابداً علی حبیبک خیر الخلق کلهم مولا یا صلی وسلم دائماً ابداً علی حبیبک خیر الخلق کلهم مولا یا صلی وسلم دائماً محمد سید الکونین وثقلین محمد سید الکونین وثقلین والفریقین من عرب ومن عجم صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم او محمد فخر عالم هادي كل سجا سرور کونین سلطان عرب شاہ عجم ایک دن جبریل سے کہنے لگے شاہ ہم تم نے دیکھا ہے جگہ بتلاو تو کیسے ہم عرض کی جبریل نے شاہ دیئے محترم آپ کا کوئی مماثل ہی نہیں رب کی قسم مولا یا صلی وسلم دائماً ابداً على حبیبك خیر الخلق کلهم مولا یا صلی وسلم دائماً ابداً على حبیبك خیر الخلق کلهم رسول الله حبيب الله باب المرسلين رسول الله حبيب الله باب المرسلين هو الحبيب الذي ترجى شفاعته هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم میرے مولا صدا تحیت و درود کے گجرے میرے مولا صدا تحیت و درود کے گجرے اپنے محبوب پر جو ہے تیری تخلیق بہتری اسی محبوب سے وابستہ امید شفاعت ہے کہ ہر ہمت شکن مشکل میں جس نے